السلام علیکم دوستو، کیویں حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید کرنا جو میݙے بھرا سارے ٹھیک ٹھاک اور خیر خیریت نال ہوسن۔ تے اور جتھاں وی ہوون سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوون، خیر خیریت نال ہوون، وسن پئے شالا جند جیونے۔ تے میݙے بھراوو، میݙے سوہݨو، اڄ کل تساں ݙیہدے کھڑے ہوسو سوشل میڈیا تے ٻہوں ہی سارا جھوٹ چلدا پئے، اتنا جو اتنا حقیقت تے مطلب اے جھوٹ نہیں چلدا جیڑھا سوشل میڈیا تے جھوٹ چلدا پئے۔ تہاکوں ساریاں کوں پتہ ہے پیا، اڄ کل جیڑھے کولوں ٹچ ہے، مطلب او ݙیہدا ٻیٹھے، سݨدا ٻیٹھے، ہر بندے کوں پتہ لڳدا پئے جھوٹ ہے، سچ ہے۔ تے ولا ہک اللہ دی ذات سنڄاݨدی ہے، ڄاݨدی ہے ٻیلی کیڑھا جھوٹ چلدا پئے، کیڑھا سچ چلدا پئے۔ ایں حوالے نال اساں چلو دوستیں کوں ݙسیسوں، کل دوست ݙٹھی تے پئے ہوسن، اڄ ݙوجھی تریجھی ݙیہاڑی تھی ڳئی، ویڈیو اپلوڈ تھیاں کھڑیاں اور چڑھدیاں کھڑیاں تے سوشل میڈیا تے بدنامیاں تھیاں پئن۔ تے ویلے منڈے دے بارے جیڑھا تاں پہلے تساں سݨیا ہوسی، اوندی جیڑھا تاں ذال کوں، مطلب گھر والی کوں ڈرائیو سکھیندا ودا ہئی، تے اوندی ویڈیو وائرل تھئی ہئی، اوندی شکل شیشے تے ظاہر تھی ڳئی، تے ہر بندے چا پٹ ماریا جو ایویں جو بس جیویں نر گھوڑا درکدے میلے تے۔ تے او ایویں چا پٹ ماریا ہن سوشل میڈیا تے، دٻی رہ ڳئے ہن، جیویں بس ٹریکٹر ہلیں اچ ویندے۔ ٹھیک ہے، او ڳئی، او ڳالھیں ڳیاں، او باتاں ڳیاں، او رات ڳئی، او بات ڳئی، او سارا کجھ چلیا ڳیا ہئی۔ ولا ہݨ رضوان دی جیڑھی تاں گھر والی ہے، اوندی کݙو ویڈیو ظاہر تھی ڳئی ہے، ظاہر جو تھئی ہے، او وت چا پٹ ماری نے۔ انہیں چا پٹ ماری، وت ایویں ڳئی ہے جیویں گھوڑے دروک تے ویندن، ایویں ہک لنگی اکھیں کے اغوا تھی ویندن، پتہ کائنی جو کتھاں گھوڑے پہنچ ڳئن، کتھاں نہیں پہنچے، قلعہ پٹے نے کہ نہیں پٹا۔ تے اے ایویں سارے، اللہ بھلا کرے پاکستانیاں دا، سوشل میڈیا تے بس جیندے کول ہک لفڑا ہے گتا، بس ویڈیو بݨا کے ایویں کتری، بس وت ڳئی سوشل میڈیا تے۔ او دٻ ݙیندن۔ اللہ دے بندے، حیا کیتا کرو، کوئی تساں وی ݙیکھو، کوئی تساں اپݨا آپ وی سوچو، جیویں تساں ہک ٻئے نال ایجھی بدنامی کریندے پئے ہو، آخر تہاݙے نال وی ہک ݙینہہ تھیوݨی ہے۔ میݙے چن، اللہ پاک نے فرمائے، جے شے رہیسو، اوہا چیسو۔ اے میݙے پچھوں ہݨ کݨک رادھی کھڑی ہے نا، کݨک، ٹھیک ہے۔ اساں کݨک راہی پئے یا کݨک چیسوں۔ اساں ایندے چ کوئی کپاہ کائنی چاوݨی، کوئی گوارے دا سیزن کائنی چاوݨا، کوئی ہک مثال طور تے ٻیا سیزن کائنی، صرف کݨک چاوݨی ہے۔ تساں مہربانی کیتی کرو، تہاݙے کولوں وی میݙی ایہا ریکویسٹ ہے، جتنے میݙے بھرا ݙیہدے ٻیٹھے ہو، ساریاں کوں لو you تھی ڳیا، اور اے کم نہ کیتا کرو۔ اور ولا تہاکوں میں انہیں دی حقیقت ݙساں، انہیں دی کیا ہے، ویلے منڈے دی تے اوندے بھرا رضوان دی۔ اوندی جیڑھی ہے حقیقت، او کجھ نہ کجھ آپ وی مثالاں رلیندن مرکا۔ اے میں تہاکوں حقیقت ݙسی ونڄاں، چلو ویلا منڈا ہے جو رہے، میݙی ویڈیو ݙیہدا ٻیٹھے، ٹھیک ہے، خیر، کوئی مسئلہ کائنی، لیکن انہیں کوں ڳالھ میں ایہا آہدا پیاں، او آپ ہی مثالاں رلیندن تھوڑا بہت۔ او آہدے نہیں، جیل تک کوئی تھوڑا بہت مثالاں نہ رلے نا، اتلے دی چیز اچ ذائقہ نہیں آندا، ذائقہ چینج تھی ویندے۔ اے او ذائقہ ودے چینج کریندن مرکا۔ تے تساں بس گزارش کیتی کرو مرکا کہ میݙی ریکویسٹ ہے، باقی او وی ݙیہدے ٻیٹھن، او جیڑھا او آہدا نا، کونسر صاحب آہدا ہے، مولوی صاحب، کونسر صاحب ہن، تساں سارے سنڄاݨدے ہوسو۔ او آہدا جیڑھا کوئی مکالا ملیندے، او ڄاݨ ٻجھ کے ملیندے۔ اے تہاکوں پتہ ہووے، جیڑھا کوئی ملیندے مکالا، ڄاݨ ٻجھ کے ملیندے۔ او وی ہݨ ڄاݨ ٻجھ کے مکالا ملیندے، ایویں تاں نہیں ملیندے۔ ہر کوئی ہݨ سیاݨا بندے، ہݨ میں وی ولاگر ہاں، ٻئے ولاگر ہن، ہر بندہ ہے، ٻئی ڳالھ تاں کائنی۔ اڄ کل ہݨ ٻہوں سارے تعداد ولاگر دی، مطلب ہے، جیڑھے دی اے انہیں چینلاں دی، مطلب ہے، سوشل میڈیا دی ودھ ڳئی ہے۔ لیکن کوئی ہر بندہ تے ایجھا نہیں ہوندا۔ تے ہݨ اے جیڑھے نا، ہݨ اپݨے ڄاݨ پاکستان دے وݙے سبسکرائب، مطلب وݙے یوٹیوبر سمجھدن، لیکن انہیں کوں عزت دی تے کائنی۔ او خود بخود آپ ݙیندے کھڑن۔ اللہ دے بندے، تساں وی کجھ حیا کرو، کجھ اگر آنݨا چاہندے ہو، آن ݙیو ہکی لنگے سوشل میڈیا تے۔ ولا او چھوٹے بھرا دا کٹا چھٹا ودے وے مرکا، او نکڑے دا، پھڈے دا۔ اوندا پتہ نہیں کیڑھا ہے، او تہاکوں پتہ کائنی، تہاکوں اڳلی میں ویڈیو ݙسیساں۔ او شادی دے چکریں چ ودے، ایں نال او ہے وی مرکا سٹار، اے وی تہاکوں پتہ ہووے۔ تساں وی ݙیہدے کھڑے ہوسو عمیر دا، اوندا کٹا نواں چھٹا ودے نے۔ بس تساں اے ݙیہدے آؤ، ایندے جیڑھے تہاکوں میں آکھیا جݙاں دا سیوے کھونڈا گھدی ہے، ویلے منڈے اونڈی دا، بس ایندے جیڑھا تاں بس 10، 15 ٹائٹل ہکو جہے ہوندن، دٻی رکھدے مرکا، کرا ویوز گھٹݨ لڳدن۔ ہݨ ݙیکھو جیڑھی او ویڈیو چاڑھی پئے، اوندے 26,000، 27,000 ویوز ہن اور 1000 لائک ہے۔ اے تے کوئی یوٹیوبر دا وی کم کوئی نہیں۔ اللہ دا بندہ، توں وݙا یوٹیوبر ہے، توں ݙیکھ، مہربانی کر، توں جیڑھا نیک دانی دا کم کریسیں، چوہے پکڑیندا ودے، ٻلیاں درکائی ودے، نانگ مریندا پئے، فلانیاں چیزاں ݙکھیندا پئے۔ کجھ حیا کر اللہ دا بندہ، توں ہی۔ باقی بینی انہیں سوشل میڈیا کے وی گزارش ہے، اور جتنے ݙیہدے ٻیٹھن، اساں صرف ایہا گزارش کرݨا چاہسوں۔ باقی سوشل میڈیا قسمت تے بندہ ہر کوئی نکلدے۔ باقی اے نہ سوچو جو اساں اے ایندی ویڈیو بݨا کے ویلے منڈے دی اساں سوشل میڈیا تے نکل ویسوں۔ اے کوئی نہیں مرکا، میں آپ تہاݙی کار ٻہوں ہی بݨا بݨا تھکا تھیاں۔ ہک دے، ٻئے دے، ٻئے دے۔ ایں آکھݨ کہیں دے پچھوں لڳݨ نال مطلب ہے کوئی سوشل میڈیا تے ورکر نہیں بݨ ویندا۔ اپݨی آپ محنت کرو، اپݨی آپ جیڑھا تے سپورٹ کرو، اپݨے آپ کوں اڳتے مطلب زور لاوݨ دی کوشش کرو، جتنا کریسو اتنا فائدہ ہے، اتنا مطلب نکل ویسو۔ اگر ݙوجھے دے سہارے تے ویسو، ݙوجھے تہاکوں کݙہیں کامیاب کائنی چاڑھنا۔ ݙوجھا جیڑھا تاں تہاکوں کݙہیں نہ کݙہیں رستے دے وچ اوں چھوڑ ݙیوݨے۔ تہاݙی میݙے کولوں ریکویسٹ ایہا ہے، مہربانی تھی سڳدی ہے تے ایویں کرو۔ وت انشاءاللہ زندگی تاں ڳپاں ہوسن، باقی کٹے آپے دادری کھلیندے ودے رہندے نے ہتھ نال مارکا۔ ٹینشن بالکل نہ گھنو، باقی تہاݙے کول ہر کہیں دی اپݨے آپ کوں بندہ ݙیکھے جو میݙے نال کیا تھیوݨے والا۔ ہر کہیں دے گناہ ثواب اپݨے ہن۔ بس تہاݙی میݙے کول ایہا ریکویسٹ ہے۔ باقی انشاءاللہ زندگی تے ڳپاں ہوسن، ملاقاتاں ہوسن۔ ایں ویڈیو دا اینڈ کریندے پئے تھے۔